اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں بیروچی ماجد صمد۔ جی ماجد، چی تفصیلات آں؟ جی، تربت بالی گراب چاراہ تا ڈی بلوچ کراس ءِ دگہ ڈنک ءِ جپتا ایرانی تیل بردار کروزر گاڑی سنگل ڈور پک اپ گاڑی ءَ گوں ڈوک وارتا، ڈوک ورگ ءِ سوب ءَ چہ پک اپ گاڑی ءِ دیم ءِ بانٹ ءُ ڈرائیور سائیڈ ءِ دروازگ پرشتا ءُ البتہ دوئیں ڈرائیوراناں چوڑیں تاوان نہ بوتا، آ دوئیں سلامت آں، بلے ایشی کہ اے ردا دوئیں پولیس ءِ ہمے گوشگ انت کہ اے دوئینانی درمیان ءَ کہ فیصلہ بوتا، پمیشکا ایشاں کاروائی ءِ واستہ پولیس ءَ گوں رابطہ نہ کتا۔ جی۔ ماجد، اے بھی مارا بگوش کہ ویل چتو پیش اتکا؟ جی، اے گاڑی روگ ءَ بوتا، کلوزر گاڑی روگ ءَ بوتا، ایشی ءَ را کہ ایرانی تیل کہ لوڈ بوتا، اے روگ ءَ بوتا، چہ دیما کہ آؤکیں نیمگا چی کہ سنگل ڈور پک اپ گاڑی بوتا، تو اچانک ءَ اے کروزر گاڑی ءَ کراس کتا، کراس کنگ ءِ سبب ءَ چہ دومی گاڑی ءَ گوں لگتگ گوں، پمیشکا سنگل ڈور پک اپ گاڑی آئی ءَ نقصان بوتا، البتہ کروزر گاڑی ءَ را ہم ہچ تاوان نہ بوتا ءُ دوئیں ڈرائیور سلامت آں۔ جی۔ باز باز منتوار ماجد، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءَ کہ کیچ ءِ دمگ ڈنگ ءَ ڈی بلوچ روڈ ءِ سرا پک اپ گاڑی ءُ ایرانی کلوزر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ پک اپ گاڑی ءَ تاوان رستگ، ویل ءِ سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔